Bonjour mes chers élèves, bienvenue dans notre cours de mathématiques dans le deuxième semestre de cette année. Notre cours d'aujourd'hui c'est la puissance d'un nombre. قوة عدد. اليوم غنشرح لكم الدرس ديال الأولى إعدادي اللي هو قوة عدد. العنوان الأول la puissance d'un nombre. Définition: quel que soit le nombre A et quel que soit l'entier n supérieur à A. يعني في بعض المرات كنلقاو العدد A الأساس كبر من واحد وكنلقاو n الأس كبر من واحد. A exposant n A fois A fois A fois A n fois. نشرح لكم هذه القاعدة. الأساس ناخدو 2 أس 3. 2 أساس و 3 أس. 2 أس 3 يعني 3 مضروبة في 2 مضروبة في 2 مضروبة في 2 3 مرات. ناخدو إكزامبل آخر 4 أس 2 يعني كناخدو 4 مضروبة في 4 مرتين. A exposant n est une puissance de A et celui A exposant n. يعني A أس n كنقراوها A exposant n. 2 أس 2 كنقراوها 2 exposant 2. 3 أس 2 كنقراوها 3 exposant 2 etc. Convention: pour tout nombre à non nul, A exposant 0 égale 1. أي عدد أس صفر كيعطينا 1. أي عدد أس صفر يعطينا 1. Pour tout nombre A exposant 1 égale A. أي عدد أس 1 يساوي نفس العدد. Par exemple عندكم هنايا example 5 أس 1 يساوي 5. Cas particulier أي حالات خاصة: si n égale 1 A exposant 1 égale A. Par exemple 5 أس 1 يساوي 5. يعني أي عدد أس 1 يساوي نفس العدد نفسه. Si n égale 2 A exposant 2 celui A au carré. Par exemple 5 أس 2 يساوي 5 مضروبة في 5 ويساوي 25. أي كنقراوه مربع العدد 5. Troisièmement, si n égale 3 A exposant 3 celui A au cube. Par exemple ناقص 5 أس 3. إذا ناقص 5 أس 3 يساوي ناقص 5 مضروبة في ناقص 5 مضروبة في ناقص 5 3 مرات. إذا مكعب العدد 5 كنقراوها مكعب العدد 5. Exemple 2 exposant 5 égale 2 fois 2 fois 2 fois 2 fois 2 5 fois. 2 أس 5 يساوي 2 مضروبة في 2 مضروبة في 2 5 مرات. L'autre exemple 2000 exposant 1 égale 2000. 2000 أس 1 يساوي 2000. 1999 exposant 0 égale 1. 1999 أس 0 يساوي 1. Signe d'une puissance. هذا العنوان كيخص الإشارة. Voici de façon générale un schéma qui permet de connaître le signe de A exposant n lorsque n est positif. عندكم خطاطة. un pair كتعني عدد فردي. pair كتعني عدد زوجي. غنشرح لكم هذه الخطاطة بطريقة مبسطة جدا. 2 أس 2 ناخذ العدد 2 أس 2 تساوي كنطبقوا القاعدة الأساسية كنديروا 2 مضروبة في 2. ولكن إلا عندنا ناقص 2 أس 3 فكنلاحظوا أن الأساس سالب. إذا اوتوماتيكمون كنشوفوا الأس. إلا كان الأس عدد فردي فإن النتيجة ستكون سالبة، وإلا كان الأس عدد زوجي فإن النتيجة ستكون موجبة. نعطيكم مثال: ناقص 2 أس 3. إذا ناقص 2 أس 3 عندنا أساس سالب وأس فردي، اوتوماتيكمون غادي تكون النتيجة سالبة. غنحطو ناقص بعد يساوي غنحطو ناقص وكنرجعو كنطبقو القاعدة الأساسية. 2
مضروبة في 2 مضروبة في 2 وكنحطو 8. إذا الجواب غيكون ناقص 8 لأن الأساس سالب والأس عدد فردي. سي propriétés et règles خاصيات وقواعد. Quels que soient les nombres relatifs A et B non nuls et les nombres entiers M et N. هنايا عندكم 3 قواعد أساسية. A exposant M fois A exposant N égale A exposant M plus N. نشرحها لكم بالعربية. A أس M مضروبة في A أس N يساوي A أس M زائد N. هذه اللي عندكم نفس الأساس même nombre. ناخدو إكزامبل. 3 أس 5 مضروبة في 3 أس 4 يساوي، ناخدو نفس الأساس 3 أس 5 زائد 4 ونجمعو الأسين ويساوي 3 أس 9. C'est le produit de deux puissances du même nombre 3, donc on calcule la somme des exposants 5 plus 4. كما قلت لكم هنايا كناخدو نفس الأساس 3 لأن عندنا نفس، نكتبو 3 ونجمعو الأسين. القاعدة الثانية A على B أس N يساوي A أس N على B أس N. هنا عندنا لو ميم إكسبوزون نفس الأس. ناخدو مثال 4 أس 2 على 6 أس 2 تساوي 4 على 6 الكل أس 2. Si le quotient de deux puissances du même exposant 2, donc on calcule le quotient 4 sur 6 et on conserve l'exposant commun. يعني كنحسبوا الأساس وكنحتفظوا بالأس المشترك اللي عندنا. القاعدة الثالثة A exposant M fois B exposant M égale à B exposant M. Le même exposant عندنا هنايا نفس الأس. ناخدو مثال 7 أس 4 مضروبة في 5 أس 4 يساوي 7 مضروبة في 5 الكل أس 4 وتساوي 35 أس 4. C'est le produit de deux puissances du même exposant. هنا عندنا ضرب عددين عندهم نفس الأس 4. On effectue le produit 7 fois 5 et on conserve l'exposant commun. كنضربوا الأساس 7 في الأساس 5 وكنحتفظوا بالأس المشترك. Règle de propriété. En l'absence de parenthèse, on calcule les puissances avant d'effectuer les autres opérations, multiplication, division, l'addition et la soustraction. هنايا عندما تغيب الأقواس ما عندناش الأقواس كنحسبوا القوة هي الأولى، عاد كنحسبوا العملية الموالية كالضرب والقسمة والجمع والطرح. باغ اكزومبل 5 مضروبة في 3 أس 2 تساوي، إذا هنا كنحسبوا 3 أس 2 هي الأولى، عاد كنديروا العملية الأخرى، إذا كنديروا 5 مضروبة في 9 تساوي 45. En présence de parenthèses, on effectue d'abord les calculs entre parenthèses. ولكن ملي كتكون عندنا الأقواس حاضرة كنحسبوا ما بين الأقواس هما الأولين، عاد كنديروا لوطخ أوبيراسيون. 5 زائد 3 الكل أس 2 كنحسبوا 5 زائد 3 كتعطينا 8 وكنحسبوا 8 أس 2 تساوي 64. ثانيا الحالات الخاصة ديال القوات العدد 10. Deuxièmement, cas particulier des puissances de 10. A. Calcul d'une puissance de 10. Quel que soit l'entier positif n, 10 exposant n égale 10 fois 10 fois 10 une fois. Alors, il عندنا 10 par exemple كناخدو l'exemple 10 أس 5 يساوي 100,000. إذا كنكتبو 1 وكنسويفيو 5 0. ها هي عندكم القاعدة 1 سويفي دو 5 0. إذا عندك 10 أس 5 كديري 1 وكدير حدا 5 الأصفار. C'est très simple. B calcule avec les puissances de 10. Propriété M et P désignent des entiers relatifs. القاعدة الأولى 10 exposant M
fois 10 exposant P égale 10 exposant M plus P. 10 أس M زائد 10 أس P تساوي 10 أس M زائد P. القاعدة الموالية 10 أس M الكل أس P تساوي 10 أس M مضروبة في P. إذا لو كان عندكم هنايا 2 أس 2 الكل أس 4، إذا تساوي 2 أس 2 مضروبة في 4. سي تري سامبل. ناخدو لي زيكزامبل. ليكزامبل الأول 10 أس 7 مضروبة في 10 أس 4 تساوي 10 أس 7 زائد 4 وتساوي 10 أس 11. المثال الموالي 10 أس 4 الكل أس 3 تساوي 10 أس 4 مضروبة في 3 وتساوي 10 أس 12. والمثال الأخير 10 أس 5 مضروبة في 10 أس ناقص 8 تساوي 10 أس 5 زائد ناقص 8 وتساوي 10 ناقص 3. يعني غتحفظوا غير القواعد وأي عملية غتجيكم غتكون سهلة. فهموا غير القواعد. C produit par une puissance de 10. Pour multiplier un nombre décimal par 10 exposant n, on déplace la virgule de n renvers la droite. هنايا نعطيكم لي زيكزامبل ديريكتومون باش تفهموا. 25.1 ملي كنضربوها في 10 أس 5 كنكحزو الفاصلة بواحد بعدد باش تعطينا عدد صحيح، وكنكملو الباقي بلي زيرو. باغ اكزومبل هنايا عندنا 10 أس 5 كنكحزو العدد بفاصلة كتعطينا 251، كتبقى عندنا 10 أس 4 وكنزيدوه 4 الأصفار. سي تري سامبل. لا فيرغول est décalée de 5 rangs vers la droite. إذا لا فيرغول غادي تكحز ب5 المرات. اون فوا كحزناها بمره واحده راه عطاتنا عدد صحيح وزدناه الاصفار 4 اصفار. نتمنى تكونوا استفدتوا من هذا الفيديو. الى الدرس المقبل ان شاء الله.